بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ٻاويهون درجي چوٿين مان جنهن جو عنوان آهي قائد عوام ذوالفقار علي ڀٽو هن سبق جو پهريون حصو اسان پهرين ويڊيو ۾ پڙهي چڪا آهيون. اڄ هي حصو ٻيو پڙهنداسين. پهرين سبق کي هجي پوء روان پڙهنداسين. توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائيب، ويڊيو کي لائيڪ، شيئر ۽ پنهنجي قيمتي راء کان اسان کي ضرور آگاهه ڪندا. هلون ٿا سبق جي طرف. ذ پيش ذل، ف زير في، ڪ الف ڪا، ر پيش ر، ذوالفقار، عين زبر ا، لام زير لي، علي، ڀ پيش ڀ، ٽ واء ٽو، ڀٽو، ج زبر ج، ڏ زبر ڏ، ه ن زير هين، ج ڏهين، پ الف پا، ڪ س زير ڪس، ت الف تا، ن زبر ن، پاڪستان، ج واء جو، جو، واء زبر و، ظ زير زي، ر زير ري، الف عين زبر ا، ظ زبر ز، م پيش م، وزير اعظم، ب زبر ب، ڻ زير ڻي، ي واء يو، بڻيو، ت زبر ت، ت، ه زير هي، ن زبر ن، هن، م لام پيش مل، ق زبر ق، ملڪ، ک ي کي، کي، س زبر س، گھ الف گھا، ر واء رو، سگهارو، ب زبر ب، ڻ الف ڻا، ي واء يو، بڻايو، همزو دو زير ي ۽ م لام پيش مل، ق زبر ق، ملڪ، ج ي جي، جي، س زبر س، م واء پيش مو، ر زبر ر، ن زير ن، سمورن، ش ن پيش ش، ب زبر ب، ن زير ن، شعبن، م دو زير م، م، س پيش س، ڌ الف ڌا، ر الف را، سڌارا، الف مد نون آن، د الف دا، آندا، ج ن زبر ج، ه ن زير هين، ج هين، ق زبر ق، ر ي ري، ڪري، ت عين زبر تي، ل ي زير لي، م پيش م، تعليم، ص زير سي، ه زبر ه، ت زبر ت، صحت. همزو دو زير ي، ص زبر س، ن زبر ن، عين زبر ا، ت زبر ت، صنعت، ج ي جي، جي، م ي زبر مي، د الف دا، ن زبر ن، ميدان، م دو زير م، م، م لام پيش مل، ق زبر ق، ملڪ، و زبر و، ڏ ي زير ڏي، وڏي، ت ر زبر تر، ق ي زير قي، ترقي، ق زبر ق، همزو ي زير ئي، ڪئي. ه زير هي، ن زبر ن، هن، الف س زير اس، لام الف لا، م زير مي، اسلامي، م لام پيش مل، ق زبر ق، ن زير ن، ملڪن، همزو دو زير ي ۽ پ الف پا، ڙ ي ڙي، س زير سي، ر ي زير ري، پاڙيسري، م لام پيش مل، ق زبر ق، ن زير ن، ملڪن، س الف ن سان، سان، ن الف نا، ت الف تا، ناتا، ب ه زبر به، ت زبر ت، ر پيش ر، بهتر، ب زبر ب، ن الف نا، ي الف يا، بنايا، ه زير هي، ن زبر ن، هن، 1972 عيسويء، م دو زير م، م، ق زبر قو، م ي زير مي، قومي، الف زير اي، س ي سي، م ب زبر مب، ل ي زير لي، همزو زبر ا، اسيمبليء، م دو زير م، م، س ن زير سن، ڌ ي زير ڌي، سنڌي، ب وا ٻو، ل ي زير لي، همزو زبر ا، ٻوليء، ج ي زير جي، جي، ق زبر ق، د الف دا، م زبر م، ت زبر ت، قدامت، همزو دو زير ي ۽ ش الف شا، ه واء پيش هو، ق الف قا، ر ي زير ري، همزو زبر ا، شاهوڪاريء، ب الف با، ب زبر ب، ت پيش ت، بابت، ت الف تا، ر ي زير ري، خ ي زير خي، تاريخي، ت ق زبر تق، ر ي زير ري، ر زبر ر، تقرير، ق زبر ق، همزو ي زير ئي، ڪئي، همزو دو زير ي ۽ م لام پيش مل، ق زبر ق، ملڪ، خ ي کي، کي، 1973 عيسويء، ج وا جو، جو، ن زبر ن، همزو ا ن پيش ئون، نئون، ج زبر ج، م ه وا پيش مه، ر ي زير ري، جمهوري، الف مد آ، همزو ي زير ئي، ن پيش ن، آئين، ڏ زير ڏي، ن وا پيش نو، ڏنو. ه هي زير هي، نون زبر ن، هن، عين زبر ا، واو الف وا، ميم زبر م، عوام، ميم دو زير م، م، سين زبر س، ميم الف ما، جيم يي زير جي، سماجي، شين زبر ش، عين واو پيش او، ري پيش ر، شعور، پ يي زبر پي، دال الف دا، پيدا، ڪاف زبر ڪ، يي واو يو، ڪيو، خ يي کي، سين زير سي، کي سي، عين زبر ا، واو الف وا، ميم زبر م، عوام، ڪاف الف ڪا، همزو زير هي، دال زير دي، قاعدي، عين زبر ا، واو الف وا، ميم پيش م، عوام، قائد عوام، جيم واو جو، جو، لام زبر ل، ڪاف زبر ڪ، بي پيش ب، لقب، ڏ زير ڏي، نون واو پيش نو، ڏنو، ذال لام پيش ذل، في زير في، ڪاف الف ڪا، ري پيش ر، ذوالفقار، عين زبر ا، لام يي زير لي، علي، ڀ پيش ڀ، ٽي واو ٽو، ڀٽو، الف نون زير ان، تي زير تي، هي الف ها، همزو يي زير ئي، انتهائي، ذال زبر ذ، هي يي زير هي، نون پيش ن، ذهين، همزو دو زير ي ۽ ميم ذال زبر مذ، بي واو پيش بو، تو پيش ت، مضبوط، ڪاف ري زير ڪر، دال الف دا، ري زبر ر، ڪردار، جيم واو جو، جو، ميم الف با، لام زير لي، ڪاف پيش ڪ، مالڪ، هي واو هو، هو، سين زبر س، نون زير ن، سن، 1977 عيسويء، ميم دو زير م، م، سين نون زبر سن، دال زبر د، سين زير سي، سندس، حي زبر ه، ڪاف واو پيش ڪو، ميم زبر م، تي زبر ت، حڪومت، جيم واو جو، جو، تي خي زبر تخ، تي واو تو، تختو، الف واو نون پيش اون، ڌال واو ڌو، اونڌو، ڪاف زبر ڪ، ر يي ري، ڪري، ميم زبر م، ٿ زبر ٿ، سين زير سي، مٿس، الف لام زير ال، زي الف زا، ميم زبر م، الزام، ميم زبر م، ڙ ه ي ڙي، مڙهي، خ ي کي، سين زير سي، کي سي، 4، الف زبر ا، پ زير پي، ر ي ري، لام پيش ل، اپريل 1979 عيسويء، ت ي تي، تي، ف الف فا، سين ي زير سي، همزو زبر ا، ڦاسيء، ت ي تي، تي، چ الف چا، ڙ ه ي ڙي، چاڙهي، شين زبر ش، هي ي زير هي، دال پيش د، شهيد، ڪاف زبر ڪ، ي واو يو، ڪيو، واو زير وي، ي واو يو، ويو، ڪاف الف ڪا، همزو زير اي، دال زير دي، قاعدي، عين زبر ا، واو الف وا، ميم پيش م، عوام، ذال لام پيش ذل، في زير في، ڪاف الف ڪا، ري پيش ر، ذوالفقار، عين زبر ا، لام يي زير لي، علي، ڀ پيش ڀ، ٽ ي ٽي، ڀٽي، خ ي کي، کي، الف زبر ا، ڄ پيش ڄ، اڄ، ب زير بي، بي، پ الف پا، ڪاف سين زير ڪس، ت الف تا، نون زبر ن، پاڪستان، جيم واو جو، جو، عين زبر ا، واو الف وا، ميم پيش م، عوام، ري واو رو، شين زبر ش، نون پيش ن، روشن، خ زبر خ، ي الف يا، لام پيش ل، خيال، همزو دو زير ي ۽ غين زبر غ، ر ي زير ري، ب زبر ب، نون زير ن، غريبن، جيم واو جو، جو، هي زبر ه، ڏ زبر ڏ، ڏ واو ڏو، خ ي زير کي، هڏ ڏوکي، سين ميم زبر سم، جه ي زير جهي، سمجهي، ي الف يا، دال پيش د، ياد، ڪاف زبر ڪ، ر ي ري، ڪري، ٿ واو ٿو، ٿو. دوستو هاڻي سبق کي روان پڙهنداسين. ذوالفقار علي ڀٽو جڏهن پاڪستان جو وزيراعظم بڻيو ته هن ملڪ کي سگهارو بڻايو ۽ ملڪ جي سمورن شعبن ۾ سڌارا آندا، جنهن ڪري تعليم، صحت ۽ صنعت جي ميدان ۾ ملڪ وڏي ترقي ڪئي. هن اسلامي ملڪن ۽ پاڙيسري ملڪن سان ناتا بهتر بڻايا. هن 1972 عيسويء ۾ قومي اسيمبليء ۾ سنڌي ٻوليء جي قدامت ۽ شاهوڪاريء بابت تاريخي تقرير ڪئي ۽ ملڪ کي 1973 عيسويء جو نئون جمهوري آئين ڏنو. هن عوام ۾ سماجي شعور پيدا ڪيو. کيس عوام قائد عوام جو لقب ڏنو. ذوالفقار علي ڀٽو انتهائي ذهين ۽ مضبوط ڪردار جو مالڪ هو. سن 1977 عيسويء ۾ سندس حڪومت جو تختو اونڌو ڪري مٿس الزام مڙهي کيس 4 اپريل 1979 عيسويء تي ڦاسيء تي چاڙهي شهيد ڪيو ويو. قائد عوام ذوالفقار علي ڀٽي کي اڄ به پاڪستان جو عوام روشن خيال ۽ غريبن جو هڏ ڏوکي سمجهي ياد ڪري ٿو.